امر راء سنگهه راجپوت جو هڪ خوبصورت نظم آهي، تون چوين ٿي ٿر ۾ ڇاهي؟ کوهه جو کارو پاڻي پيئندي تون چوين ٿي ٿر ۾ ڇاهي؟ واري اڏري اک چمي ٿي تنهنجو آڌر ڀاء ڪري ٿي. واري اڏري اک چمي ٿي تنهنجو آڌر ڀاء ڪري ٿي. توکي ڪاوڙ خوب لڳي ٿي، ٿوري ٿوري اس ٿئي ٿي. تون چوين ٿي دوزخ آهي، مورک اهڙا ماڻا تنهنجا، منهنجو روح اڍيڙي ويندا. مان چوان ٿو سهري وينگس ٿر ۾ مارو پٿر جهڙيون، سج اگهي جو سگهڙ مايون. ميهي ولوڙي مرڪن ڪيڏيون، تن جا چهرا چنڊ ڏسين ها. هندو مسلم عيدون هوليون پاڻ ۾ کير ۽ کنڊ ڏسين ها. کيت لڻيندي کيتا منڊيون مهراڻي ۾ منڊ ڏسين ها. وينگ سينا ويڻ چئين ها ٿر کي ڏوري يار ڏسين ها. وينگ سينا ويڻ چئين ها ٿر کي ڏوري يار ڏسين ها. توکي ڪونه ڏسڻ ۾ آيا ٿر ۾ لوڏ لڏڻ جا منظر. توکي ڪونه ڏسڻ ۾ آيا ٿر ۾ لوڏ لڏڻ جا منظر، ٿر ۾ ڪوڏ ڪڏڻ جا منظر، ٿر ۾ مور اڏڻ جا منظر، ٿر ۾ ماک پوڻ جا منظر. ٿر ۾ ناسي نيرو ڏونگر، ٿر ۾ وڳ اٺن جا وڙڪن، ٿر ۾ اڪ جهڳن کان جرڪن، ٿر ۾ ڦوڳ ڦلن سان جهومن، ٿر ۾ مينهن وٺي جون ڳالهيون. ٿر ۾ بولا بينسر واليون، ٿر ۾ ٽيج سرامڻ ڳالهيون، ٿر ۾ مٽڪو، ٿر ۾ ٿالهيون، ٿر ۾ پنڇي مرڪي پاليون، ٿر ۾ ڇيلا ڇانگون واريون، ٿر ۾ مرڪي ٿوهر مندي، مٺڙي ماني جوئر سندي، ٿر ۾ ٻاجهر سنگ لڏن ٿا، ساوا ساوا کيٽ وڻن ٿا. ٿر ۾ پپون پيرون چونڊي، ماروئڙا ڪيئي پيٽ ڀرن ٿا، ٿر جا ميوا امرت جهڙا، هڪڙو ڀيرو تون به چکجان. وسڪاري جي رت ڀلي ۾ ٿر ۾ کنڀيون کائي ڏسجان، ڪولين سان گڏ ڪجلا سر تي راسوڙا به ڳائي ڏسجان. کرٽي مان تون کلندي پياري ٺينڪ لاڪي ٺاهي ڏسجان. کرٽي مان تون کلندي پياري ٺينڪ لاڪي ٺاهي ڏسجان، ڪڇ تي ڪوري گاگهر رکندي هڪڙو ڀيرو هيل به کڻجان. کيڙي لاء ڪيئي پير کڻي ٿي ڊڪندي هڪڙي ڊيل به ڏسجان. هرمچ ڀرندي نم جي هيٺيان ساجن لاء پئي ڪانگ اڏاري. هن مچ ڀرندي نم جي هيٺيان ساجن لئه پئي ڪانگ اڏاري، ان جا تيل ڦليل به ڏسجان، رخصتي جي ٽاڻي روئيندي ڏنجهه ۾ سڏڪي ڏورو ٻڌجان، صادق کي به ٿورو ٻڌجان، پوء تون چئجان ٿر ۾ ڇا آهي؟ ٿر ۾ هڪڙو جيون آهي، ٿر ۾ هڪڙو جيون آهي.